ба худо қасами гапе ки маро мардум гуфт ман ғайрат надорам и қаҳқорато гӯшна ҳаромхӯр баҳор шуд бо ин ҳами апа омадай матим хубу дар тӯи маърака коса тавақ мешудам қолин мешуштам кор мекардам ҳами 2 сол шуд ки салом дӯстони азиз рӯзи барфӣ ман 95% ман дар хонам нестам 5% дар хонамам ҳамира маълакаи фаҳмидам се боро омаданд дари хонамо задиям чандин касош омада ба шатр задиям илтимос дига ин корро накунем ман дар хонам нестам ман ин корда дига ғайрат ҳам надорам ки ҳамин корро бикунам ба худо қасами гапе ки маро мардум гуфт ман ғайрат надорам и қаҳқорато гӯшна ҳаромхӯр тамоми чиро гуфтанд ман 40 шудам ҳаромхӯрӣ накунам акан нав ҳаромхӯрӣ мекунам е мара худованд бития мара ай ягон банда я дирам мада дар кор нест я дирам мада ай бандаш умуман дар кор нест мара худо худош бития ин хонам омадай ман карта намемонам ман карта дига абсолютно намемонам номерои телефоншонро менависам хутон занг бизанем касоне ки хайр мекунанд таваккали хутонам таваккали хайркунам ба худо таваккали ҳам беморам ба худо ин хонам омадай ман медорам нишонтон ина бародарои азиз ин ҳами апаҷонам ин ҳами апаҷонам ина хонам омадай ина чӣ гуфтанги апа бародарои ҷон ман я беморами хонаи акаи дусмурод омадам дами барф 3 моҳ мешава бепешкав зиндагӣ дар сини 9 километр тепаи Самарқанд зиндагӣ менамуем бачам дастройка кор мекарда гурдош хам бида бародаро акав додар надорам соҳиб надорам ховар надорам ба хотири худо ман ҷароӣ кунам ҳисоби женский пул надорам почам намак дора намакша бояд гирифтан дар кор надорам шароит квартира штагӣ миҷа пули свет меоя и зимисуни сахт омад бародаро наёфтам ки аловӣ кунам гишнава ташна дар ҳамон хона 24 соат ҷогам дохтаге бовар накунед на марҳамат биёи бире ай наздик бине нами 9 километр тепаи Самарқанд маҳҷиди калон хонаи 422 хоб апаҷонро фаҳмидам ҳамаша фаҳмидам инами апаҷоном омадай пеши мо ман фақат номери телефон мемонам занг бизанед ай ҳолаш бохабар шед ин ҳамиқа кор ай дасти ман меоя ҳамин монтаж ай дасти ман меоя дар ютуб заливат кардан меоя ин ҳамиқа садақаи ман ин ҳамиқа ина ман кад мегӯям барои шумо ки бинед ай ҳоли ҳама апа бохабар шед ин я дуо битед барои худоё худованди карим бараката дар хонату брез амри дуруст ҷаннати фирза ҳамроҳ бошад дар ин рӯзи ҷумъа намозҳои хундагита қабул кунад худованди карим бесоҳибам соҳибим куне модара дар кӯча намоне амин аллоҳ акбар ҷаннати фирдавс наҳансад салому алайкум бародаро дами чилаи зимистон ҳами моҳи декабр ки барф бори зимистон сахт омад имсол бародаро ман бародар надорам бародарам ше хоҳар надорам хоҳарам ше як модарам бояд ҷароӣ кунам айси пули квартира пули свет меоя айси шароит надорам дами чилаи зимистон ва як пултаи муштак зиндагӣ мекунам бародаро илтимос аз шумо хоҳиш дорам ба хотири авлои бахшандаи меҳрубон ина ин рӯз онқадр барфе борид ки мурдам хунукияи бародарои ҷон ба хотири худои бахшандаи меҳрубон дар чишмоту садқа худо эмонту бития худо эмонта мастаҳкам куна дросту те илтимос маро мадад кун мана ёрдам куне ака надорам акам ше додар надорам додарам ше апау хоҳар надорам апау хоҳарам ше я модар дар қади кӯча намоне биёи мара дастгирӣ куне ин ҳами хонаи сини 9 километр зиндагӣ мекунам илтимос ба хотири авлои бахшандаи меҳрубон худоё худованди карам аҷри дунё қиёмата тубти амин аллоҳ ёрдамам кунед бачаҳои ҷуни ширин дар чишмоту бам барам
اینا دوستانی عزیز سلام علیکم یه بار دیگه. اینا بهار شد با این همی اپا اومده. همی اپا هم که پلی راست خود کده که مقصد مرا کوفته تا حضیره. اینا سلام علیکم میگه اپیراتس میکنم. مثلا چند بار قشلاق رفته و چند بار هم اینجا اومده. خیلی اختون که زمستان دم اومد با اینا اومده. میگه چند بار دیگه اومدم دراتون تخت کردم و اینه که خیلی ما هر جا داریم. خیلی چی بگم این اپا خیلی چی گفتنی بگم. مردم مهاجر خلق مسلمان اومد رمضان مبارک تو شب خداوند کریم برکت در کسب و کار برزنه. من بیمار شدم از زنی فقیدن هم کیلومتر زندگی میکنم. یه بچه که کسلی دارم. اگر امکانیت باشه در می رمضان من آوردم کنم من جراحی میکنم به خاطر اولای بخشنده مهربان. من 15 سال شد عذاب خطابم. همین 2 سال شد که بیمار شدم نمیتونم کار کنم به خاطر اولا. التماسی ورده ممکنه. زنده باشه پجام. برادرای عزیز من چی گفتنیم؟ همین خیلی گفتم میتونم که مقصد که من دیگه کارتا نمیمونم. فقط نمره تلفن شما میمونم تمام. التماس فقط بیمارا داخل دوره. یکمش که نیاین من همین کارا نمیکنم. این کارم نیست. این با همه دیم هم خوبی در پیغمبر خدا راست اومدگی نیست. همین خوبی در پیغمبر خدا طوری اومدگی نیست. همین میگه خیلی صدقه خوبی کنه یا خیر آدم سوزای کارتش میمونی پلش کم میگذاره باز زنگت میزنه. ای 2 روز وقت میگیره 3 روز وقت میگیره چوب اومده نگذاشت. اوخی ای تو من ترا چه بفهم ما که جو میدونم چوب تو نگذاشت. یا خیر شما کارتای خدمت میمونم خیلی کسلی را میدیدم واجبی نه خورش بزی با همون سونای پیش میگم کارت را میموندم. ایش زنگ میزدم راسیا بچهای شینوسم دا کمی کسلی واجبی التماس همین شد پارتاین التماس خم شهرمندار رنگی گدو کدا میگاشتم من پشت میو که من بردم پول میدادم با دیگری زنگ میزد اونو دو قپل گذاشته مده چوبانو میگذاره. اوخی ما خدا التماس آخران اپا در نامتون صدقه التماس مرا خوشو بفهمین. من این کاری من نیست. من این کسبی من نیست. من دیگه نمیمونم در کنارم. این می اپا همین گفته سم که همین مرا کوفته کو همین پلکی دارم کوفتنی مرا از خود و خبراتش هم میکردم اپا التماس دیگه اوخی غم بگم ولی با میگن که همین کارای دست اومد همین کرونا کردی نه اوخی کار پرابلم نیست. ما دیدیم میسیم که میکنم میپرتم میگم گپو چپ تون بیسورای شما ام خی گپو چپای کی تلخد میکفه برام که التماس میکنم خویش آخران اپا میای دیگه مرا غم نتین التماس در خاک پاتون صدقه. ما هم دودر شما یک مسلمان التماس همین کارا دیگه ما در حق من نکنین. یک کارای کردین یک گپایی گفتیم با این نویسنده‌اش که یک چون میگن در تای کامنت‌ها چی دیگه نویسن او بروی نبودگی تونا میرزونه برای همه خیلی التماس. این حرامخور و این گپایی که شما میگین که آدم خیلی بخواه در کارا که پوست نپرتوه. گپایی که شما میگین آدم مسلمان پوست میپرتوه. نه که من همین دیلی میلیون آدم میشکنم و همین کارا من نمیکنم دیگه. خدا مرا ببینه خدا مرا ببخشه. توکل هم به خدا. من همین اپرم اومد اوندن نبودم به خدا نمیزمیستان اومد اینا بوم بناورش اینا میمونم. مایل گفتم بناورش گرفتم دیگه با فکر کردم نموندم. اینا اومده که بیو قشلاق رفته پیش اتو چم زنگ میزنه که زنک پرسیده اینجا نمی خیلی چیکار کنم هم نمیدونم. اینا بهر خدا کارتا عموما من نمیمونم. عموما مسئله کارتا دا گپ نزنید. نمیدونم روی تلفنش میمونم کسی را که دلش سوخت معلومه زنگش بزنه خودش گپ بزنه. باقی سربلند و خانواده باشه زنده باشه. مرا نگین که بیرحم بدین. مرا خودم بیرحم کردین. مرا هم بیمارا و همه آدمایی که گپ زنگ دادن من بیرحم شدم. من دیدم موجه دیگه رحم نمیمونه. همین آدمیزاد همین چیز همین دکترا برای چی میگن نمیترسن برای که دیدن دیگه نمیترسن. ما هم تاریخ نمیگه بیرحم شدیم دیگه. برای چی بیرحم شدیم؟ برای چی دیدیم یک خیلی دروغ مونکاد یک خیلی فهم مونکاد یک خیلی اول رفتیم گیره کرد آخر تا با حقارت مونکاد یک خیلی ای وای ما پول کم گذاشته گفته بود داشتم مونکاد کارتای خچای ما رو بود دوز گرفت که تو دوزیدی پولای مرا ای کارتام اینا میخواد یک گپای برای همین خیلی التماس دیگه نیوین. توکل حمد به خدا سربلند باشه. های بچه جانا اول که سلامتیم خوب در توی معرکه کوسا طبق میشتم خالین میشتم کار میکنم میده سوشی که کسل بیماری مثل زنکی شدم نمیتونم کار کردم.
التماس یاردم کنه به خاطر اولا من زنی تنهایی بیوزن یک کودک در دستم نمیتونم کار پلی جوره دادن نمیتونم التماس برادرها یاردم کنه رقمای من است 115 79 90 99 باقی در امان خدا باشه خدا نگهدار باشه همیشه سربلند باشه خدایا خداوند کریم مدمد رمضان مبارک تو شب و امری و برکت و تیه و پروردگار همیشه سربلند تو کنه تینده تو کنه محتاج هیچ کتو نکنه جنتی فردوس همراه باشه همتون باقی در امان خدا باشه.